در سیاره عالم زئولوژی گوناگون است. هر کدام آن با خاصیت خود معروف می باشد. یکی خزنده و دیگری درنده باشد. باز نامگوی زیاد حیوانات بحری هم در آبهای بیکران اقیانوس‌ها و بحرها سکونت دارند. اگر سخن درباره حیوانات نادر رود، در فهرست بین المللی نام چندین جانوران ثبت گردیده است که خاص طبیعت تاجیکستان می باشند. آنها چون رمزی کوهساران بلند بیشتر در جایهای عمر به سر می برند که از سطح بحر تا 5000 متر بلند می باشد. برای دیدن آنها از کشورهای دور جهان هم آدمان زیاد می آیند. زیرا نماینده قدیمترین جفت سمان در جهان به شما رفته هزارها سال پیش در طبیعت مطابق شدند. زینت طبیعت ما. در همین لحظه کمین ایستادن و عکسگیری برای ارزیابی شماره رمه‌ها متخصصان کوشش می‌نمایند که خیلی پس با هم سخن گویند. معلوم که آخر خیلی زیرک و از دور هم صدا را شنیده بیقرار می‌شود. در این به حسابگیری سرشمار گوسفند مارکوپولو عامل‌های زیاد هستند. عامل‌هایی هستند که بر روند سرشمار آنها تاثیر می‌رساند. این عاملی از طرف درندگان، از طرف گرگ، ببر برفی و دیگر هم که این حیوانات های درنده هم در طبیعت یک حصه خود را دارند. هیچ خیلی که در رفتی حسابات معلوم می شود، گروه کاری ما معلوم میکند خودی گوسفند مارکوپولو از یک منطقه به یک منطقه دیگر کوچیش میکنند. در این دوره حساس هست، چقدر که سردی زمستان به نظر می رسد همان قدر جفتی شوی در این حیوان خوب به نظر می رسد. دشمنان اساسی خودی گوسفند مارکوپولو این گرگ، ببر برفی، اینچنین از پرندگان باشد. عقاب کوهی دشمنان اساسی گوسفند مارکوپولو به حساب می رود. در همه صورت بعضا ضرورت پیش می آید که گوسفندان آخر از تعقیب سیله گرگ‌ها نجات داده شود. در این صورت متخصصان از نقطه مشاهده بیرون شده نقلیات را به حرکت می درآوردند. ولی تا این کار شماره گرگ‌ها منسوبیت آنها به نمود آن در دفتری مخصوص حتما قید کرده می شود. ضمن مشاهده همچنین با پرواز پرنده ها مخصوصا کرگس و عقاب ها، ببر برفی، سیر و گشت بز کوهی دقت جدی داده می شود. زیرا هر یک حرکت آنها در طبیعت بلندکوه در خود معنی دارد. این طبیعت زیبا با همین جانوران زیبا و درنده ها زینت خود را به نمایش می گذارد. ببر برفی یک نقشی مثلا گیریم سالم گردانی رمای گوسفندی که پایین آخر را اجرا میکنند. همچون گیریم اگر شخصی طبیبی طبیعت گیریم خطا نمیکنیم و حس میکنند که گوسفندی که پایین آخر مثلا دنداناش ریخته است، پیر است، اون را از طبیعت میگیرد. حس میکند که گوسفندی پایین آخر پایش مثلا در سنگ ها زده است، یعنی لط خورده است، اینها رو میگیرد. برای سالم نگاه داشتن رمه آنها رو چینده میگیرند. این بسیار هم یک اهمیتی طبیعی دارد، اهمیت اکولوژی دارد. و طرف دیگری مسئله این است که گوسفند خود ببر برفی وابسته از زیادشوی گوسفند کوهی پامری آخر نسلش را زیاد میکنه. وقتی که گوسفند کوهی پامری آخر زیاد شود، نسل ببر برفی هم مثلا گیریم از 2-3 در بعضی حالات تا 4 میشه. وقتی که مثلا گیریم گوسفند کوهی پامری آخر در معریل ببر برفی همسر دیون اگر کم باشند و این نسلش رو کم میکنن. اینا ببین که چقدر به هم دیگر علاقه‌مندی زیاد دارن.
این لحظه ها برای رمای مارکوپولو لحظه حساس است. انتخاب در سر کدامی از آنها باشد. آخر موسم جفتشوی فرا رسیده است. حرب و ضرب نارینه ها ادامه دارد. گاه این ایستادگی بر ضد یکدیگر هفته ها ادامه میکند تا طرف غالب نماید. در صورت تسلیم شوی یکی که ناگزیر است، شاهد غلبه را چشیدن امکان پذیر نبود. زیرا صرف نظر از این نمایش توانایی، انتخاب از جانب مدینه مارکوپولو صورت میگیرد. عجوبت کار باز در آن است که این دوره حساس برای مارکوپولو از همه دوره روزهای سرد صورت میگیرد. در شمردن گوسفند وحشی مارکوپولو بیشتر متخصصان عالمان با تجربه تکیه میکنند و در کدام حالت و در کجا آنها جمع میشوند. برای مثال در دره مرجینه باشد تخمینا از 4 تا 5000 مارکوپولو وجود دارد که شبانه از بلندی 5000 متر که تقریبا تا 40 درجه هوا سرد می شود پایانتر میان که در اینجا از 25 تا 30 درجه شبانه خنک است و چخیلی که میبینیم هر جا از 11 تا 12 تا 15 جفت یا تا 20 سر گوسفند مارکوپولو با بلندی ها از سحر حرکت میکند و دوره جفتشوی آنها که فرا رسیده است بیشتر آنها با طریق رمه در همین جا حرکت میکنند. متخصصان مؤسسه دولتی حدودهای مخصوص محافظت شونده که ارزیابی سرشماری مارکوپولو اساساً به عهده آنها واگذاشته شده بود، قبلا خریطه سیرخطهای این جانور را تهیه نموده با تجربه تحقیقات‌های صحرایی که سالهای قبلی صورت گرفته بود تکیه نمودند. مقصد اساسی به حسابگیری گوسفند کوهی مارکوپولو این فهمیدن حالت پاپولیاسیای این حیوان نادر در قلمرو کشور می باشد. اینچنین ارزیابی شرایط اکولوژی جاری برای نگاه داشتن این نمود بنظیر. برای حساب کردن این حیوان گروه کاری به 5 گروه تقسیم شدند. هر یک گروه یک نماینده کمیته حفظ محیط زیست، نماینده اکادمی ملی جمهوری تاجیکستان، اگنتی خوجگی جنگلی جمهوری تاجیکستان و متخصص بین المللی در بر گرفت. در موسم‌های غیر جفتشوی نرینه و مادینه های مارکوپولو از یکدیگر جدا می شوند. دوره حامله‌داریش 150-160 روز طول می کشد. در یک سال آخرهای ماه می و اولهای ماه ایون یک و بعضاً 2 بره تولد می کند که وزنش تا 4 کیلوگرم می باشد. بعد یک هفته نگاه و بین در کنار چشم نارس و خلوت برچه بر رمه همراه می شود. تا سن 4 ماهگی در پرستاری گوسفند می ماند و بعدا مستقلانه عمر به سر می برد. برچه ها در کوههای کس ناگذر و خطرناک عادت می کنند. با جست و خیز سبکی آنها یک نوع تمرین به حساب می رود. در سن 2.5 سالگی به بلاغت رسیده ماههای دکبر ینور همین گونه دوره جفتشوی می باشد. برای مشاهده گوسفند کوهی مارکوپولو اصولهای گوناگون استفاده کرده شد. از جمله استفاده نوارهای که ما گرفتیم از گروه های بسیار شماری مارکوپولو، استفاده اینسترومنت های اپتیکی و مشاهده پایهای این حیوان برای یافتن راه‌ها و کوچش این حیوان می باشد. غذای اساسی مارکوپولو ترسکن است. ترسکن گیاهی است که تا 0.5 متر بلندی دارد و غذای اصلی این گوسفندان وحشی به شمار می رود. از این رو این گیاه را نیز مثل گوسفند مارکوپولو نادر می دانند. ترسکن تنها در حدود ناحیه مرغاب و قسماً در بلندکوه‌های چین و افغانستان می روید. ترکیب این رستنی خصوصیت شفا بخشی برای معتدل کار کردن عضوهای نفسکشی و گردش خون و کاری معده را دارد. بارشات‌های سالهای 2020 21 22
همچنین 23 در این موضوع امکانیت داد که برای پخته رستنی ترسکین زمین را گذارد. در نتیجه از حساب زیادشوی غذایی و انکشافیابی و پهنشوی ترسکین گوسفند کوهی پامیر ارخر زیاد گردید. می‌بینید که هر قدر که ترسکین زیاد شود اریالی اون همون قدر گوسفند کوهی پامیر ارخر در این موضوع زیاد میشد. و طرف دیگر مسئله این است که در طبیعت یکی از دشمن‌های طبیعی گوسفند کوهی پامیر ارخر این گرگ‌های مغولی هستند که بسیار هم تهدیدهای زیاد دارند، بسیار هم بدخشم هستند. مثلا بدخشمی آنها در چی است که آنها هنگام شکار کردن از بس که بزرگ هستند بسیار شکار میکنند. مثال گرگ‌هایی که در تاجیکستان سکونت دارند حیات میگذارند از 18-19 هجوم برای صید کردن یک مرتبه شکار میکنند. اما گرگ‌های مغولستانی آنها سیر حرکتند، مثلا گیریم از هر یک 6-7 هجوم الکی صید میکنند، 3 برابر زیاد هستند صید. باز همینجا زیادشوی آنها زیاد به نظر میرسه. این موازنت یک اسرار طبیعی است که در مدت میلیون‌ها سال در طبیعت کاربست شده است. طبیعت شناسان کشورها موجودیت گوسفند مارکوپولو را در جهان طبق مأخذها به طور گوناگون شرح دادند که از 3000 سال تا 10,000 سال را در بر میگیرد. ولی معلوم است که در کره زمین تشکل کوه‌ها مخصوصا در آسیا از 15 تا 40 میلیون سال پیش به وقوع پیوسته است. تقریبا 3 کیلومتر پایین‌تر از طریق توربین در اینجا مشاهده کردیم که بیش از 10 مارکوپولو در اینجا ایستاده بود و وقتی که نقلیات به این طرف حرکت کرد و در مدتی تقریبا تا 10 دقیقه دیگر 10 گوسفند وحشی ارخر تا 2.5 کیلومتر حرکت کرده و قلای کوه برآمدند که فقط از طریق توربین آنها را مشاهده کردن ممکن است. ولی از روی مشاهده ممکن است گفتن که ما در همین مرغزار قبلی که در اینجا رستنی ترسکین زیاد است، البته جای جفت‌شوی و جای انتخابی آنها در نظر داشته شده است که البته در صورت باز ترک کردن ما این موضع رو باز جای نبردگاه و جای با هم آمدن آنها شدن احتمال دارد. همین حال باشد مشاهده ما در اینجا ادامه دارد، از بس که در اینجا یک نمود عقاب که با نام عقاب طلایی معروف است زیاد گیر میگردد. گفتن ممکن است که شب گذشته یا دیروز در اینجا از طریق حمله از جانب ببر برفی یا گرگ گوسفند یکی از گوسفند کوهی ارخر تومه آنها گشته بود. ولی مهم آن است که این حیوان قدیمترین روی دنیا مارکوپولو امروز هم زینت طبیعت است و مکان اصلی سکونتش منطقه های بلندکوهی تاجیکستان می باشد. طبق پژوهش چندین ساله عالمان جهان کلانترین گوسفند وحشی عالم در تاجیکستان عمر به سر می برد که آن مارکوپولو است. گوسفند کوهی مارکوپولو در قسمت شرقی تاجیکستان سکونت میکند و جمهوری تاجیکستان محض برای حفظ و محافظت پاپولیاسیای این نمود حیوان نادر در سال 2000 با قرار حکومت جمهوری تاجیکستان تحت رقم 120 در حدود ناحیه مرغاب در مساحت زیاده از 87,000 گکتار ممنوعگاه طبیعی دولتی زورکول را تشکیل کرد که در پاپولیاسیا و اریال پهنشوی گوسفند کوهی مارکوپولو نقشی مهم می‌بازد. سرشمار گوسفند مارکوپولو در تاجیکستان سال 1991 از 8 تا 12,000 سر را تشکیل داده بود. خوشبختانه طبق سرشمار این نشان داد در سال 2017 به 26,000 سر رسیده بود. این خوشخبر زود در جهان پهن گردید، زیرا مارکوپولو یکی از نادرترین حیوان روی زمین به شمار رفته افتخار مردم جهان است که قدیمترین حیوان عالمی وحوش نه فقط در تاجیکستان حفظ می‌گردد بلکه شماره آن سال تا سال در طبیعت زیاد می شود. گوسفند کوهی مارکوپولو
یعنی آخر با کتاب سرخ جمهوری تاجیکستان روی خط سرخ اتحاد بین المللی حفظ طبیعت و ضمیمه دوی کنونسیون اوید با سودای بین المللی نمودهای حیوانات وحشی و نباتات زیر نابودشوی قرار داشته داخل گردیده است. سال 2022 در حدود ولایت مختار کوهستان بدخشان با حسابگیری سرشمار گوسفند کوهی مارکو پولو یعنی آخر با اشتراک متخصصان وطنی و کارشناسان یکی از سازمان‌های با نفوذ بین‌المللی اتحاد بین‌المللی حفظ طبیعت گذرانده شد. موافق نتیجه‌های با حسابگیری مذکور که از جانب متخصصان و خادمان علمی وطنی و کارشناسان بین‌المللی گذرانده شد که سرشمار گوسفند کوهی مارکو پولو در حدود تاجیکستان بیش از 29,000 سر را ارزیابی گردید. در کشور برای حفظ و نگهداری مارکو پولو تدبیرهای زیاد اندیشیده می‌شوند که از نامگویی زیادی پیشبرد کارهای بیولوژی و از انژینری عبارت می‌باشند. آخر یا مارکو پولو واقعاً هم با جثه خاصه، شاخه‌های قوی درازی نیم دایره در برابر دارای صلابت باز نشان و رحم و شفقت را همیشه در نگاه چشمانش محفوظ می‌دارد. سوال برمی آید که مارکو پولو با چنین خصلت‌های فروتنی و بی‌آزاری و رحمدلی در طبیعت بلندکو در بین دیگر درنده‌ها چگونه زندگی و نسلش را زیاد می‌کند. آخر این رفتار مقبول چگونه در بین حیوانات دیگر پذیرا باشد؟ هرچند این گوسفند وحشی سرعت بلندی دویدن دارد و در موردهای ضروری خود و نسلش را از دیگر درنده‌ها حمایت کرده می‌تواند. ولی سخن درباره تا هنوز به طور کافی ناآموختن خصوصیت‌های این حیوان نادر می‌رود که ضرورت به پژوهش علاهیده دارد. اگر که خوب میشد که در شرایط اکوسیستم طبیعی تاجیکستان در منطقه ناحیه درواز، ناحیه اشکاشیر، ناحیه مثلا گیریم قسمتی اکوسیستم خورو، تشکیل کردن ناحیه مرغاب، تشکیل کردن پرورشگاه‌های زمانوی برای گوسفند کوهی پامری آخر تشکیل کرده میشد. این بسیار هم خوب میشد. در حالت دستگیری کردن بیا لابراتواریا برای آموزش خونی گوسفند کوهی پامری آخر. مثلا ما از گفتن میتونیم که حالت جوششوی گوسفند کوهی پامری آخر از جهت خشان نزدیک ممکن زیاد شده باشه که این باعث کرده است که افتادن شاخ‌ها و حالت مثلا گیریم تغییریابی اندازه پایها یا که بلندی بدن در بعضی منطقه‌ها تغییر یافته است که این از یک جهت اگر ممکن از تاثیر تغییریابی اقلیم نارسایی آب و غذا باشد، از طرف دیگر ضرورت به میان آمده است که آموزش گینی آنها را باید تشکیل کرد که در گن‌های مثلا گوسفند کوهی پامری آخر این چه تغییرات‌ها به میان آمده است یا چه تغییرات‌ها به میان آمده ایستاده است یا چه تغییرات‌ها در آینده به میان آمده از احتمال دور نیست که این بسیار هم چیزی نازک است. زیرا ما دیده ایستادیم که سال تا سال جای سکونت گوسفند کوهی پامری آخر محدود شده ایستاده است. تحقیقات‌های صحرایی متخصصان و عالمان در ناحیه از سطح 3600 تا 4800 متر از سطح بحر صورت گرفت که قبلا آماده بودند. ولی در زمستان سرد هر کار شدنش ممکن است. در خنکی از 40 درجه بلند سوزشواری محرک نقلیات یخ بسته دستگاه‌های نوار و عکس برداری بعضاً از کار می‌مانند. جانوری بسا زیرک بودن مارکو پولو در هر قدمش احساس کرده می شود. صرف نظر از احتیاطکار بودن در مکانهای سکونت و بود و باش، ارزیابی آن با راهبری دیرکتور مؤسسه دولتی حدودهای مخصوص محافظت شونده کمیته حفظ محیط زیست خورشید شمس‌الدین زاده و 18 نفر متخصصان و محققان وطنی و خارجی با موفقیت به انجام رسید. از روی با حسابگیری معلوم شد که شماره گوسفند کوهی مارکو پولو استوار می باشد در قلمرو کشور و معلومات پوره و مفصل بعد از کارکردی همه معلومات ها در حسابات اخیر معین می شود و
ҳамин маълум мешавад ки шумораи гӯсфанди кӯҳии Марко-Поло нисбат ба соли гузашта бисёр мебошад. ба ҳисобгирии соли 2017 нишон дод ки саршумори гӯсфанди кӯҳии Марко-Поло дар ҷумҳурии Тоҷикистон зиёда аз 24 000 мебошад. дар соли 2021 маълум шуд ки саршумори он зиёда аз 29 000 мебошад ва ин нишондодҳо ба мо муайян мекунанд ки барои ҳифзи ин намуди нодир дар Тоҷикистон ғамхорӣ мекунанд ва ҳама ин тадбирҳо муваффақ мебошанд. барои коршиносони байналмилалӣ низ лаҳзаҳои хотирмон басо зиёд буданд ки тавонистанд ки Марко-Поло ва бабри барфиро аз наздик мушоҳида намоянд. барои ман хеле ҷолиб буд ки дар ин экспедитсия иштирок намудам. бори дигар боварӣ ҳосил намудам ки Марко-Поло хоси табиати Тоҷикистон аст. бовар кунед, дар Аврупо ва Амрико таваҷҷӯҳи муҳаққиқон ба ин ҷонвари эндемикӣ хеле зиёд аст. барои ман масъалаи ҳифзу нигаҳдории он дар мамлакати шумо басо писанд омад. аз лиҳози илмӣ омӯхта мешавад. барои занҷираи ғизоияш тадбирҳо андешида мешавад. аз ҳама муҳим, сол то сол шуморааш зиёд мегардад. сукунати кӯҳҳои Помир доимӣ нест. фақат мушоҳида кардан дар кор аст ки олами вуҳушу паррандаҳо дар занҷираи ғизо бо якдигар чӣ гуна муносибате доранд. табиист ки бештар шабона ҳолатҳои шикор рӯй медиҳанд. назар ба фасли зимистону тирамо дар фаслҳои тобистону баҳор ба Марко-Поло як ҳолати мӯътадил ба шумор меравад. зеро дар ин давра занҷираи ғизо барои даррандаҳо фарохтар аст. худи Марко-Поло ба баландиҳои баланд кӯч мебандад ки диданаш ҳам амри маҳол аст. дар фасли зимистон бошад сайру гашти онро на фақат дар кӯҳсорон, балки дар наздикии ҳатто шаҳраки Мурғоб ва дигар нуқтаҳои аҳолинишин ҳам мушоҳида кардан мумкин аст. вале лаҳзаест ки дарҳол аз чашм нопадид мешавад. кормандону мутахассисони хоҷагиҳои шикорӣ ва парки миллии Тоҷикистон вазифадоранд ки сарфи назар аз кадом фаслу ҳарорати рӯз басо эҳтиёткорона табиатро мушоҳида намоянд ва иттилои гуногунро коркард намоянд. баъзан дар моҳтобшабҳо суроби ҳайвонот аз дур бошад, ҳам дар кӯлҳои Помир чун акси вуҳуши шиновару ҷаҳанда назаррабоӣ мекунанд ки ин лаҳзаҳои хеле ҷолиб ба шумор меравад. дар арзёбии навбатии охир мутахассисон барои пажӯҳиш ва корҳои илмии баъдӣ маводи гуногун ҷамъоварӣ намуданд ки ҷиҳати таҳияи омӯзишҳои баъдӣ муҳим мебошанд. айни замон ҳамаи ҳисоботҳоро мо ба даст овардем ва ҳисоботро ҷамъбаст карда истодам ва фикр мекунам ки аз институт 5 нафар ходимони илмӣ ба ҳисобгирии гӯсфанди Марко-Поло кору фаъолият карданд. ҷамъоварии маводҳои илмӣ дар ин самт бисёр хуб аст. ин ҳисобот давраи тӯлониро дар бар мегирад. барои мутахассисони ватанию хориҷӣ дар муддати 15 рӯз аз рӯи хатсайри махсус дар масоҳати беш аз 2 миллион гектар Марко-Поло ва бабри барфию дигар мавҷудотро дақиқ мушоҳида кардан кори осон ҳам набуд. вале дақиқназарию ҳирфаӣ ва дӯстдори ҳақиқии табиат онҳоро ҳамаҷониба водор менамуд ки ҳатто шабона ҳам ба мушоҳида раҳсипор гарданд. гурӯҳи корӣ дар қисмати шарқии Бадахшон, яъне Помир, кору фаъолият карданд ва гурӯҳи аз ҳама калон ки дар минтақаи Ишкошим, яъне перевали Харгушӣ буд, ин дар ин гурӯҳ мо Ағбаи Харгушӣ буд ки мо дар ҳамин гурӯҳ кору фаъолияти худро оғоз кардем ва анҷом додем
و نگفته نماند که گروهی از همه کلانترین در این منطقه زیاده از 600 سر بود که پیگیری کرده بودند آن را درندگان یعنی گرگ و در این مدت در این منطقه ما یک سر ببر برفی رو مشاهده کردیم و زیاده از 2400 سر خودی گوسفندی مارکوپولو رو شمردیم و هر یک گروه شمرده رو با نارینه، مادینه و حیوانات های شکار شونده، حیوانات های خرد، نارینه های خرد و حیوانات های شکار شونده تقسیمات کرده بررسی کرده ماندیم. метавон гуфт ки саршумори гӯсфанди кӯҳии маркополо сол аз сол афзоиш ёфта ва муҳити сукунаташ низ беҳтар гарда истодааст ва ин ҳам боз далолат аз он медиҳад ки ҳукумати кишвар нисбат ба ҳифз ва муҳофизати табиати биҳиштосои тоҷикистон тадбирҳои заруриро андешида истодааст. از روی نظری عالمان و کارشناسان و طبیعتشناسان جهان تجربه تاجیکستان در حفظ و نگهداری و افزون گردانیدن نمودهای قدیمترین گوسفند کوهی مارکوپولو نه فقط بی‌نظیر بلکه بی‌نهایت بزرگ است. این بهای ارزشمند برای در سطح بلند عملی گردیدن برنامه‌های طرح‌ریزی گردیده مساعدت می‌نمایند. рамаи гӯсфанди кӯҳии помирянх вақте ки аз шумораи аз 160 зиёдтар мушоҳида карда мешавад, ин маънои он дорад ки солимии гӯсфанди кӯҳии помирянхар устувор аст ва ҳолати зиёдшавии онҳо хуб аст ва ҳамчунин дар ин рамаҳо гӯсфандҳои кӯҳӣ модина зиёд ҳастанд. аз ҳамин ҷиҳат ҳолати зиёдшавии рама аз ҳисоби наринаҳо ба амал меояд. вақте ки модинаҳои солим зиёд ҳастанд, онҳо наринаҳоро ба худшон ҷалб мекунанд ва асосан дар қисмати ноҳияҳои ишкошӣ, мурғҳо, дарвоз ҳолатҳои зиёдшавии гӯсфанди кӯҳии помирянхар зиёд мушоҳида карда мешавад, зеро ки дар ин ҷо даштҳои зиёд ҳастанд. экосистемаи нимакӯҳӣ, нимадаштӣ ва даштӣ вуҷуд дорад ки қариб ки ба 320-340 дар баъзе минтақаҳо қариб то 400 000 гектар заминҳои барои сукунати гӯсфанди кӯҳии помирянхар муҳайё аст. ва агар мо масалан гирем бинед ки дар баъзе кишварҳо аз ҳайвонҳои нодир чӣ гуна як роҳҳои бештар ҷалб кардани сайёҳони экологиро ташкил мекунанд ва дар ҷумҳурии тоҷикистон бояд ҳамин корҳоро мо бояд ташкил кунем ки то ин ки ин гӯсфанди кӯҳии помирянхар масалан дар баъзе минтақаҳои сайёраи замин нест шуд, аз байн рафтааст. حفظ زیبایی‌های ناتکراری طبیعت، عالم نباتات و حیوانات، مخصوصاً گوسفند کوهی مارکوپولو و ببر برفی که رمزی بایگری طبیعت تاجیکستان اعتراف گردیده است، نه فقط مسئولیت طبیعتشناسان و متخصصان حفظ محیط زیست، بلکه هر یک فرد جامعه شهروندی ما می باشد. ضمن به حسابگیری حیوان نادر اندمیکی جهان مارکوپولوی تاجیکی در حدود ناحیه مرغاب و اشکوشین و قسمان روشان در نوبت اول 6 گروه متخصصان اکادمی ملی علوم تاجیکستان و دیگر ساختارهای مربوطه و کمیته حفظ محیط زیست تقسیم شدند و طول هر 3 روز ایروی سیرخط و خریطه کاری قسمت کاری آنها دیگر کرده میشد. از بس که مارکوپولو حیوانی خیلی نازک است و تا 5 کیلومتر با دوباش دیگر
ҷонзод ва ҳатто одамонро аз дур хеле мефаҳмад. Барои ҳамин мо дар ҳамаи сайрхатҳо иштирок надоштем, зеро ба кори олимон мо бояд халал намерасондем. Вале аз рӯи нишондоди номгӯе ки олимон аз рӯи он кор мекарданд, тақрибан то 100 номгӯйро дар бар мегирад. Барои мисол, агар дар ҷое ки агар ҳайвони Марко Поло мушоҳида шуд ё бабри барфӣ ё ягон ҳайвони дигар ё даррандаи дигар, нишондоди мазкур хеле зиёд аст. Муҳит, ҳолат, дараҷаи сардӣ, ҳолати растанӣ ва ҳамчунин дар кадом ҳолат будани ҳайвони Марко Поло ва ҳамчунин дар бораи баландии сатҳи аз баҳр будан ва ҳамчунин растанӣ мавҷуда ва дар кадом ҳолати равонӣ ва шароити релефӣ мавҷуд будани ҳайвонот. Албатта ин номгӯ хеле зиёд аст. Шарҳи бештари онро аз ҷониби олимон бештар хоҳем фаҳмид, вале аз ҳама муҳим он аст ки дар табиати Тоҷикистон, махсусан дар вилояти мухтори Кӯҳистони Бадахшон, сол аз сол вобаста ба ғамхорӣ ва дигар корҳои илмӣ таҷрибавӣ саршумори ҳайвони Марко Поло зиёд мешавад, ки ин бозгӯи хуби нишондиҳанда дар сатҳи байналмилалӣ ба ҳисоб меравад. гӯсфанди архар ё Марко Поло бо тоҷи нерӯманд ва чолокии хосааш як навъ иродаи қуввату тавоноии кӯҳсорон аст. аз он ки барфро дӯст медораду дар қуллаҳои баланд сукунат дорад, як рамзи кӯҳистони тоҷик ба шумор меравад. Марко Поло намои табиати Тоҷикистон аст. پایان فیلم